Chauff, de Gaulle, quand il a décidé d'orienter les pays d'Afrique du Nord vers l'arabisation, parce que les problèmes, ils ont réellement mal les francophones. Exactement. Voilà. Exactement. Ou Zid, le comble, c'est que qui n'a pas de ma les concitoyens de Wana, il peut faire la stine, etc. Adam Koulouhabs. Cite-moi trois villes palestiniennes où la rive est incapable de les citer. Ou la mère, Hadja la Falastine, ou elle ou rien. تعرفوا واش تقول لهم لا بروشين فوا شوف العزيز قول لهم قولوا لي برك شحال دات مرت ياسر عرفات من الكونت بونكير اللي باسمها فوالا ومن بعد احكي لي على الثوره الفلسطينيه تطفي اكزاكتومون فوالا اكزاكتومون والله العظيم شو تحير Tous les Algériens actuellement, c'est des Daeshiens potentiels. Ils sont derrière le déclic. Tout est rattaché à la religion, tout est rattaché au din. L'islam siyasi, d'ailleurs, c'est eux qui ont la main mise sur l'université. Oui. Il n'y a plus de 5 ou 4 autres fois que les universités. Parce qu'ils sont, ils sont structurés. Et la structuration de ça, elle vient de l'extérieur de l'Algérie. Pire que ça, il y a une association de Tizi Ouzou. J'ai fait mes études à l'université Mourad Mamri. Alors qu'il y a une association, Tousna, le savoir. C'est une association d'Al-Rwanjia. Menin, ils ont les subventions, ils ont l'Union européenne. واحد لي كونتراديكسيون مخك يحبس سي با دي كونتراديكسيون على باس سي با دي كونتراديكسيون اون اون ديسكوترا في لو كان سور سور با مال دو كومون سا فونكسيون اون فات لي ديولوجيك كي البرون بيان سور بور فو اي موا سي با دي كونتراديكسيون سي اون سويت لوجيك شوف سي تري سامبل شوف ما تكسرش راسك ايماجين لو كان الجامعه مليحه تبعني مليح تخرج لنا اطارات ملاح مهندسين طباء باحثين سوسيولوجيين باحثين في القانون في العلوم الانسانيه في بلاد فيها الذهب الفوسفات الغاز البترول الكوبالت المونغانيز الكويفر الالومنيوم فيها كلش فيها 1600 كيلومتر دو كوت بوزيسيون سنترال بين اوروبا والافريك اتون افي شي صرا سيت اون بوزيسيون جيو استراتيجيك يعني امبورطونتيسيم اتون افي شوف كيما قال السي احمد بوعكاز في بربر تي في على بالك باللي 60 سنة لورا لي شينوا قال لك الزواوش ياكلوا لنا القمح من الارض داروا انكار على الزواوش قتلوا الزواوش ضم عليهم الدبان لي موش ولات لهم شغل اون انفازيون دو موش باس قتلوا لي موانو هذوك ولا تريك هاد الناس اللي البارح كانوا يجريوا ورا الزواوش ياكلوا لهم القمح اليوم اليوم 60 ans après راهم يمونطيو في ستاسيون سبيسيال نتاعهم سو كي في لو ميراكل كاين بصح لو ميراكل ما يعتمدش على ابو هريره وابو جون سي با شكون يعتمد على العلم على لا سيونس فوالا نهار الجزائري نحيلو القشابية ولبسلو الباركة نهار يعود الراعي اللي عنده الغنم وعنده البقري يطلع بالكات كات في الجبل اك فاهمني نهار نعودو تشوف الناس بكل أنطونيو دو ترافاي اللي عامل في الصناعة في الصناعة واللي في الزراعة في الزراعة واللي في المرافق في المرافق هنا تولي دولة حقيقية لكن الإسلام السياسي نقولها للناس الإسلام مو سياسة الإسلام علاقة بين الإنسان وربو الإسلام السياسي تخلف
الى اقصى درجه. صحيح il a produit des partisans du moindre effort. Et pire que ça, il a produit des opportunistes, des frustrés sur tous les plans. شوف ناس مكبوتين ناس مراد des escrocs bandits. انا قلت شوف كنت هز عدد الناس اللي تشوفهم بالجمعة رايحين يجريوا للمسجد تقول البلاد هذه جنة تشوف الخمات والسرقة والفساد والتخوبيت والخماج تقول سبحان الله هذوما اللي كانوا يصليوا كلش لمن كنت تصليوا ربي ولا الشيطان دونك إسلامك قارديه عندك حكي معايا تي كومبيتانس تي بروجي دين نتاعك يهودي مسلم مسيحي ما تمنش تعبد القط تعبد الجريلو سي طون بروبليم سوني با لو ميان تصفي ما سكو تي ا دي سي اكسيلون لو ديسكور تاعك اون يادر بارفيتمون سي لو ميم كو نوت ديسكور وعندك الحق في جامش قلت ايو دي انا حرت لورسك جي ديكوفر فوتر اكزيستونس حرت او بوت ان سارتان مومون كنت نخمم بلي راني مهبول حتى شفتكم بات قلت هالكلا دي انا فوق قلت هالي دركا كنت بليني عندي ويش ما سوف يعني سي فو برمتش هم مساجة باسي على الدياسبورا شطان بري تفضل مرسي بيا alors s'il vous plaît s'il vous plaît s'il vous plaît trois fois arrêtez et arrêtez vos conneries arrêtez de nourrir l'extrémisme parce que la majorité des émigrés qu'est-ce qu'ils font actuellement les عنده دراهم bien sûr les عنده évidemment كي يدخلوا البلاد يبيع دي تورني في البار ولا يكونستروز دي موسكي انفستيسي فوتر ارجون حاجه اللي كي كريت لا ريشيس ولا دون دي اسوسياسيون دوني فوتر ارجون دي اسوسياسيون كريت دي اسباس دو كولتور ماشي دان كولتور سيل فو بلي اي لو ديرني ميساج اورغانيزي فو لتما C'est la seule lueur d'espoir qui nous reste. Et je vous remercie. Merci beaucoup. Message reçu 5 sur 5. Merci pour votre appel. Merci pour votre intervention. J'adhère parfaitement. Qui m'a gagné le jeune homme Ada, c'est une vérité. Je vois, je m'a. J'ai le temps de faire un Dzaïr. Ou Dzaïr, tu as un Chijan. Berjal ou Nsan Tassah. Les habits, ils ont un bled pour libérer. Je m'a. Le Mokawama. اي ماشي بزنس المقاومه اي تضحيه وحنا عندنا برنامج تاع مقاومه ذكي وبرنامج يحفظ دماء الجزائريين لكن يقدر يضرب بقوه لانه حنا تاقلمنا مع العالم حنا فهمنا باللي السلاح والمشاكل هذه جامي دارت حاجه لا بروف 54-62 بلس د مليون دو مور كي نحسبوا من 1830 وراح سي دي مليون دو مور ما جبنا والو ما زلنا في نفس تحت الاستعمار ليترونجي يدخل للجزائر ما يديرش كونفينمون ولد البلاد لانديجان كي يدخل يدير لو كونفينمون سي لو كومبل سي لو توب الترخاص جو تروف ميم با ميموار تملقاهمش بالدرجه تملقاهمش هذا وين رانا حنايا دركا جو ريتير مون ميساج افون دو كلوتوري اي جو دوموند لي انترفانون دو يسامحوني باسكو جو سون ان بو جي ان بو فاتيغي هاي شويه دونك سامحوني سمير علاش بار كونتر ثاني نقول لكم حاجه جونكوراج تو الموند كاين دي بتيت شان يوتيوب كي فون دي زيكستري دو فيديو دي تريك اناليتيك روحوا لهم تبعوهم بربي ان شاء الله اون فو فير في الجزائر برودكسيون سكون ابل لو بوكي سوشيال ميديا وين اون ريكوبير هادو لي بتي بلوغر اكسترا الناس اكسترا ونحطوا له حايد نتاعهم سا بيرميترا دو ريغروبي كل شيء هذا مع بعضه باش الناس تكون عندها فكره sans discrimination. Mais on demande si samhouni parce que même Didier Khoya samhni tout le monde, je suis désolé. Inchallah gdoua. Inchallah gdoua, vraiment désolé, je sens que je suis fatigué déjà. Ça doit être le vaccin, balak la ya, la galb.